أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئۈچىنچى مەۋزۇ، خەبەرنىڭكى قىسىملىرى، ئۇنىڭدا بىر قاتار بىر قىسقىچە دەرس قىلىشقان بولدۇق. خەبەرنىڭكى قىسىملىرى، مەسىلەن، ئىپتىدائىي بولىدۇ، ئىنكارىي بولىدۇ، تەلەبىي بولىدۇ، ئىنكارىي بولىدۇ دېگەندەك. ۋە ئۇنىڭدىن باشقا مەقسەتلىرىمۇ چىققان بولغان بولدى. ئاساسلىقى شۇ ئەمدى. ئەمدى بۇ خەبەرنىڭكى شۇ، بۇ زاھىرنىڭ تەلىپى شۇ. خەبەر يا ئىپتىدائىي بولۇش ياكى نېمە بولۇش، تەلەبىي بولۇش ياكى ئىنكارىي بولۇش. ئىپتىدائىي بولغان بولسا، ئۇنىڭغا ھېچقانداق بىر نېمە، تەكىتنىڭكى ئاداۋاتلىرىدىن بىردە بىر ئاداۋات ئەكېلىش ھاجەتسىز. زېھنى خالىي ھالدا نېمە بولغاندىن كېيىن، مەسىلەن، پۇلانۇن ناجىھۇن فىل ئىمتىھان دەپ، پالان ئىمتىھاندا ئۆتتى ياكى پۇلان نەجەھە فىل ئىمتىھان دېسە، خالاس، بۇ زېھىندە ھېچقانداق ئۇ جۈملىدىن بۇرۇن باشقا بىر جۈملە كەلگەن يوق، ئۇنىڭ باشقا بىر جۈملە سەبقەت قىلغان يوق. ئۇ زېھنى ھېچقانداق تەرەددۇت ۋە تەشۋىشتىنچۇ خالىي ھالدىكىلا دېدى، پۇلانۇن نەجەھە فىل ئىمتىھان دەپتۇق، مەسىلەن. دېسەك، ئۇنىڭدا ئاڭلىغان ئادەم ھېچقانداق تەرەددۇت قىلماستىنلا قوبۇل قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغىچۇ تەۋكىدنىڭكى ئاداتلىرىدىن، ئاداۋاتلىرىدىن بولغان بىردە بىر ئادات ئەكېلىش ھاجەتسىز. ئۇنى تەۋكىدسىز كەلتۈرۈشكە بولىدۇ. ئۇ نېمە دەپ ئاتالغان بولغان؟ ئىپتىدائىي دەپ ئاتالغان بولغان. ۋە مەسىلەن، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بىر جۈملىنىڭ بېشىغا، مەسىلەن، ئۇ نېمە، باشقا بىر جۈملە سەبقەت قىپتۇ. مەسىلەن، «وما أبرئ نفسي» دەپتۇ-دە. زۇلەيخانىڭ سۆزى. مەسىلەن، ئۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھېكايە قىلىۋاتىدۇ-دە. «وما أبرئ نفسي»، مېنىڭ نەپسىمنى پاك دەپ ئېتىقاد قىلمايمەن، پاك دەپ قارىمايمەن. دېگەندىن كېيىن بۇ ئاڭلىغۇچىلارنىڭكى كاللىسىدا بىراز تەشۋىش بولدى. بۇ نېمە بولغاندۇ؟ نېمە ئۈچۈن بۇ نەپسىنى پاك دەپ نېمە قىلمايدىغاندۇ؟ پاك دەپ ئېتىقاد قىلمايدىغاندۇ؟ نەپسىگە، مەسىلەن، قانداق بىر ئىشلار بۇيرۇيدىغاندۇ دېگەنگە ئوخشاش بىر خىل تەشۋىش ياكى تەرەددۇت پەيدا بولدى. ئۇ ھالەتتە نېمە دەپ تەكىت قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئايەتتە؟ ئۇ، مەسىلەن، ئاخىرىدا، «إن النفس لأمارة بالسوء». چوقۇم نەپس ئىكەنچۇ، يامان ئوسال، بەتخۇي، مۇنداق ئىشلارغا بۇيرۇغۇچى دەپ. بۇ يەردە مانا «إن النفس» دەپ بىر ئادات تەكىتلەرنىكى يەنە «إن» بىلەن تەكىت قىلدى. بۇ تەكىت قىلىش بۇ ناھايىتى يۇستەھسەن، يۇستەھەب، ئەمما ۋاجىپ ئەمەس. ئۇنى تەكىت قىلساق ناھايىتى ياخشى بولىدۇ، بىر تەكىت بىلەن. بۇنىڭغا ئوخشاش. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئىنكارىي بولغان بولىدۇ. ئىنكارىي. مەسىلەن، قانداق دېگەندە، ئىسا ئەلەيھىسسالامنىڭ بىر ئەلچىلىرى بار، ئانتاكىيە قەۋمىغا ئەۋەتكەن. «واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءهم المرسلون إذ أرسلنا إليهم اثنين فعززنا بثالث فقال»، «واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءهم المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون» دەپ. ئۇلار تەكزىپ قىلىشقا نېمە قىلدى؟ ئۇلار تەكزىپ قىلدى. ئىسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئىككى يا ئۈچ ئەلچىلىرىنى شۇ ئانتاكىيە قەۋمىگە ئەۋەتكەن. بىز ئىسا ئەلەيھىسسالامنىڭكى، ئاللانىڭ پەيغەمبىرى بولغان ئىسا پەيغەمبەرنىڭ ئەلچىسى. بىزگە ئەگىشىڭلار، ئەگەشسەڭلار، سىلەر ھەق ئەگەشكەن بولىسىلەر، بۇ دەپ. ئۇلار نېمە دېدى؟ فكذبوهما. ھە، بۇ ئىككىيلەنكەن، ھە، ئىككى ئەلچى. بۇنى يالغانغا چىقاردى. ياق، سەن يالغانچى، يالغان دەۋا قىلىۋاتىسەن، پەيغەمبەرلىك داۋاسىنى قىلىۋاتىسەن، ئەلچىلىك داۋاسىنى قىلىۋاتىسەن، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئەلچىلىك داۋاسىنى قىلىۋاتىسەن، يالغان سۆزلەۋاتىسەن دېگەندىن كېيىن، فعززنا بثالث، بىز ئۈچىنچى بىر ئەلچىنى ئەۋەتتۇق. ئىككىيلەنگە يەنە بىرنى قوشۇپ ئۈچىنچى قىلىپ ئەۋەتتۇق. فقالوا إنا إليكم لمرسلون. دېدى ئۇلار، چوقۇم بىز سىلەرگە ئەلبەتتە نېمە؟ ئەلبەتتە بىز ئەلچى دەپ، ئىننا، ھەرپ ئىننا بىلەن، إنا إليكم لمرسلون، لام تەكىت بىلەن مۇنداق تەكىتلەندى. مانا مۇنداق يەردە ئىنكار بار يەرنىڭ ئۆزىچۇ بۇنى ئىككى ياكى ئىككىدىن كۆپرەك تەكىتلەر بىلەن، يەنى ئاداۋات تەكىت بىلەن تەكىتلەش ۋاجىپ بولغان بولىدۇ. بۇ ئەمدى خەۋەرنىڭكى نېمىسى بۇ؟ قىسىملىرى مۇشۇنداق: ئىپتىدائىي ياكى نېمە، تەلەبىي ياكى ئىنكارىي بولغان بولىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ھەم بۇ خەۋەر مۇشۇنداق، ئانداق بولۇش، بۇ نېمە؟ زاھىرنىڭكى ئەسلى ئۆلچەم شۇ. ھەم بەزى خەۋەرچۇ ئاشۇ ئۆزىنىڭ زاھىر مەنىسىدىن، زاھىرنىڭ تەلىپىدىن چىقىپ كېتىدىغان ئىش بولىدۇ، چىقىدىغان ئىش بولىدۇ. دەيدۇ بۇ يەردە، خروج الخبر عن مقتضى الظاهر. خەۋەرنىڭچۇ زاھىرنىڭ تەلىپىدىن چىقىش. ئەسلى خەۋەر، مەسىلەن، زاھىر نېمىنى تەلەپ قىلغان بولسا، ئەگەر تەكىتسىز كەلتۈرۈشنى تەلەپ قىلغان بولسا، ھۇرۇپۇ تەكىتنى كەلتۈرمەسلىك لازىم. قەسەم، ئىننە، لامۇل، لام دېگەندەك. يەنە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، قەد دېگەندەك، يەنىچۇ، ئىننە ۋە ئەننە دېگەندەك، مەسىلەن، ئۇنىڭ بىر قانچە ئاداۋات تەكىتىنى دەرس قىلدۇق. ئۇنىڭدىن خالىي كېلىشى كېرەكتى. ئەمما خالىي كەلمەي، بەزى مۇنداقچۇ، ئۇ نېمىنىچۇ، خەۋەرنى ھۇرۇپۇ تەكىت بىلەن تەكىتمۇ كەلتۈرۈلۈپ قاپ قالدى دەيدۇ. يەنى كالامنىڭكى زاھىرنىڭ تەلىپىدىن، يەنى خەۋەرنىڭچۇ زاھىرنىڭ تەلىپىدىن چىقىپ كېتىشى. يەنى مەسىلەن، ئىنكار كەلتۈرۈلگەن ئاداۋات، نېمە، ئاداۋات تەكىت كەلتۈرمەيدىغان يەرگە كەلتۈرۈلۈپ قېلىپ قالىدىغان، كەلتۈرۈلگەن يەرگە كەلتۈرمەي قېلىپ قالىدىغان. مانا ئوخشاش ئەھۋال. نېمە بۇ؟ خەۋەرنىڭكى زاھىرنىڭ تەلىپىدىن چىقىش دەپ ئاتىلىدۇ. مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دەيدۇ قۇرئانى كەرىمدە؟ «ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون» دەپ. خىتاب قىلمىغايسەن، ئەي نۇھ ئەلەيھىسسالام، ئەي نۇھ، ماڭا بۇ زالىملار ھەققىدە خىتاب قىلما دەپ. بۇنىڭدا بىر بۇ زالىملار ھەققىدە خىتاب قىلمىغىن دېگەندىن كېيىن، «إنهم مغرقون» دېگەن بۇ خەۋەرنىڭ بېشىدا بىر جۈملە سەبقەت قىلدى، «ولا تخاطبني في الذين ظلموا». بۇنىڭغا قاراپ ئويلىغان ئادەم، مۇنداق ئاڭلىغان ئادەم ياكى بۇنىڭدا نۇھ ئەلەيھىسسالام نېمە قىلىپ قالىدۇ-دە، بۇ ئەمدى بۇنىڭغا خىتاب قىلمىساق، نېمە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ زالىم ھەققىدە خىتاب قىلما دەيدۇ. بۇلار قانداق بىر، قايسى تەرىقىدە ھالاك بولغان بۇلار؟ يەر يۇتۇپ كېتەرمۇ ياكى بىر ئاۋاز ياكى باشقا بىر نېمىلەر بىلەن، ئاد سەمۇدنىڭ قەۋمىدەك ياكى لۇت ئەلەيھىسسالامنىڭ قەۋمىدەك، مۇنىڭغا ئوخشاش بىر ھالاك بولارمۇ دېگەندەك بىر نېمە بولدى؟ تەرەددۇت بولغان بولدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەجەبا مېنى زالىملار ھەققىدە مۇنى گەپ ئاچمىغىن دەيدۇ يا. قانداق بىر ئۇلارغا يامان ئاقىۋەت بولىدىغاندۇ؟ بۇ ئاقىۋەت، بۇ جازا، بۇ ھالاكەتنىڭ تۈرى قانداق بولىدىغاندۇ دېگەندەك بىر تەرەددۇت بولغان بىر پەيتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاشۇ تەرەددۇتنى، شۇ تەرەددۇتقا بىنائەن، يەنى نېمە دەپ كەلتۈردى؟ «إنهم مغرقون». چوقۇم ئۇ زالىم قەۋملەر، سېنىڭ ئەي قەۋمىڭ، ئەي نۇھ، ئۇلار شۇ توپان بىلەن غەرق قىلىنغۇچىلار. يەنى ما يەردىچۇ نېمە بولدى؟ بولمىسا، بۇ يەردە نۇھ ئەلەيھىسسالام ئۇنى نېمە قىلغان ئەمەس. ئۇلارنىڭكى ھالاك بولغانلىقىنى ھەرگىز ئىنكار قىلغان ئەمەس، ئەنە. ئىنكار قىلغان ئەمەس. ئەمما «إنهم مغرقون» دېگەن مۇشۇ جۈملىدىن بۇرۇن ئىلگىرى بىر جۈملەمنى سابىقەت قىلدى. «ولا تخاطبني في الذين ظلموا». بۇ بىر، ھەم مۇشۇ جۈملىنىڭ ئۆزىدىن بىر خىل تەرەددۇت شەكلىندە نۇھ ئەلەيھىسسالامنىڭكى كاللىدا. بۇ غەرقنى، بۇ ھالاكنىڭكى تۈرى قانداقتۇ، قايسى شەكىلدە يوق بولۇپ ھالاك قىلىنغاندۇ دەپ تۇرغان پەيتتە، «إنهم مغرقون»، ئۇلار توپان بىلەن ئاغدۇرۇپ، غەرق قىلىپ تاشلىنىدۇ دېگەنگە ئوخشاش. مانا ماۋۇ نېمە؟ ئەسلى زاھىرنىڭ تەلىپى «هم مغرقون» بولسىمۇ بولاتتى. «ولا تخاطبني في الذين ظلموا هم مغرقون» ياكى «وهم يغرقون» دېگەندەك، مەسىلەن. ئەمما يەردە «إن» بىلەن مۇنداق تەكىتلەندى دەيدۇ. زاھىرنىڭ تەلىپىدىن خەبەرنىڭكى چىقىپ كېتىشى مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. كەينىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە: «وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء». مەن مېنىڭ نەپسىمنىچۇ ھەرگىز پاك دەپ ئېتىقاد قىلمايمەن. نەپسىمنىچۇ مەن ھەرگىز پاك دېيەلمەيمەن. يۈسۈپ ئەلەيھىسسالام بىلەن بولغان ماجىرادا، يۈسۈپ ئەلەيھىسسالامغا بولغان تۆھمەت، ئىپتىرالىدا، يۈسۈپ ئەلەيھىسسالام نەچچە يىل شۇ زىنداندا ياتىدۇ ئەنە. زەبىرە زىندانى دېگەن بىر زىنداندا يېتىپ، 12 يىل داۋامىدا ياتقاندىن كېيىن، بۇ ھېلىقى شۇ ۋاقىتتىكى پادىشاھ ئەخناتون، ئەسلى ئەخناتون دېگەنلىك ئاللاھنىڭ بەندىسى دېگەن بولىدىكەن ئىبرانىي تىلىدا. ئەسلى بۇنىڭ ئەسلى نېمە؟ ئەمىنھەۋتىپ ئەر-رابى ئىسمى. تۆتىنچى ئامون دېگەن گەپكەن، بۇ شۇلارنىڭ شىرك ئەقىدىسى بويىچە. لېكىن بۇ كېيىن بۇ ئەخناتون مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ ئىسمىنى ئۇ ئەمىنھەۋتىپ ئەر-رابىدىن ئەخناتون دېگەن ئىسىمگە كەيدىن. ئاللاھنىڭ قۇلى، ئاللاھنىڭ بەندىسى دېگەندەك. بۇ كىشى مۇسۇلمان بولغاندىن كېيىن ياكى بىراز ھەققە كۆزى ئېچىلىپ، ھەققە بىراز يۈزلەنگەندىن كېيىن، ئەڭگىز بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى شۇ زىندانغا كىرىشىگە سەۋەب بولغان زۇلەيخا ۋە زۇلەيخانىڭ قولچوماقچىلىرىنى ھەممىنى ئەكىرىپ، شۇ ئەخناتون ئۆزى بىر قاتار مەھكىمە ئاچىدۇ، دېلو، ئارقا پۇتنى ئاچىدۇ. ماجىرا نېمە دەپ، شۇ يەردە ئەڭ دەسلىپىدە شۇ زۇلەيخانى ۋە زۇلەيخا بىلەن بىللە شۇ سورۇنداش بولغان، ئۇ داستىخانغا تەكلىپ قىلغاندىن كېيىن قولىنى كېسىۋالغان، مۇشۇنداق بىر ۋەقەلىكلەر بار ئەمدى. ئالمىنى، بىر بۇرتۇقال بىر نەرسىنى كەستۇق دەپ، يۈسۈپ ئەلەيھىسسالام ئالدىغا چىققان چېغىدا قولىنى كېسىپ سالىدۇ-دە، ئۆزىنىڭ ئەقىل خۇدىنى يوقىتىپ، يۈسۈپ ئەلەيھىسسالام ناھايىتى ھەيراندا قېلىپ. شۇ ۋاقىتلاردا يۈسۈپ ئەلەيھىسسالام ئانداق بولسا مەن بۇ تۈرمىدىن چىقمايمەن، لېكىنلا قانداق بولىدۇ دېگەندە، ئىللا مەن چىقىمەن، ئەمما مۇشۇ ئاياللارنىڭكى مۇشۇ ماجىرا نېمە بولغانلىقىنى ئەخناتون بىر قاتار بىر قايتىدىن تەپتىش قىلىپ باقسۇن دەپ. دېگەندىن كېيىن ئۇ ئاياللارنى شۇ زۇلەيخا باشلىق رەسمىي مەھكىمە ئېچىپ، ئالدىغا توپلاپ ئەكېلىدۇ. شۇ ۋاقىتتا سوراق ئۈستىدە زۇلەيخا دەيدۇ، «وما أبرئ نفسي». مەن ھەقىقەتەن ئۆزۈم نەپسىمنى مەن پاك دېيەلمەيمەن. نەپسى بولغاندىن كېيىن ئادەم ھەقىقەتەن ئۇ بولۇپ قالىدىكەن، بۇ بولۇپ قالىدىكەن، مەندىن بىر نەپسى بار دېمەكچىدە. دېمەك، بۇ «إن النفس لأمارة بالسوء» دېگەن بۇ جۈملىگە مانا ئىلگەرىكى بىر جۈملە ھەم سابىقەت قىلدى. ھەم مېنىڭ نەپسىمنى پاكلاپ، پاك دەپ ئېتىقاد قىلالمايمەن دېگەندىن كېيىن، بۇ نەپس دېگەننىڭ قانداق، قايسى ھالەتتىكى، قايسى ھالەتتە ئىنساننى بىر ھالاكەتكە ئىتتىرىپ ئاپىرىدىغاندۇ دېگەندەك، بۇ نەپسىنىڭكى ئەسلى نېمىسى، بۇنىڭكى نېمىسى نېمىدۇ؟ خىزمىتى، بۇنىڭ رولى نېمىدۇ، قانداق قىلىدىغاندۇ دېگەنگە ئوخشاش بىر خىل نېمە بولغاندا، بۇنىڭكى قانداق رول نېمە دېگەندەك بىر خىل تەرەددۇت بولغاندەك بولغاندا، ئۇنىڭدىن بۇ يەردە «إن النفس لأمارة بالسوء». چوقۇم بۇ نەپس بولسىچۇ ئەڭ يامان، ئەڭ ئوسال ئىشلارغا بەك بۇيرۇيدۇ دەپ بۇ يەردە «إن النفس» دەپ، «إن» ھۇرۇپ تەھقىق بىلەن، يەنى ئادات تەۋكىد بىلەن كەلتۈرۈلدى دەيدۇ. بۇمۇ ئەسلى «وما أبرئ نفسي» والنفس لأمارة بالسوء، ئەسلى مۇنداق بولسا بولاتتى دەپ، ئەمما قۇرئانى كەرىم بولغاچقا ئەدەپ يۈزىسى مۇنداق بولسا بولاتتى دېيەلمەيمىز. ئەگەر باشقا نورمال بىر كىتاب بولغان بولسا، مۇنداق بولسا بولاتتى دەيمىز-دە، مۇنداق، ئەسلى مۇنداق دەپ. يەنى ئىننىڭ كېلىشى مۇشۇنىڭكى، كالامنىڭكى تەلۋىدىن چىققانلىق دەيدۇ. نۇقتا. بەزىدە خەبەرچۇ زاھىرنىڭ تەلۋىدىن مۇنداق چىقىپمۇ كېلىدۇ دەيدۇ، مۇشۇ ئوخشاش. ۋە دېدى ئاللا تائالا، ثم إنكم بعد ذلك لميتون. ئانىڭدىن كېيىن چوقۇم سىلەر، شۇنىڭدىن كېيىن، قاچان مۇشۇ دۇنيادا ياشاپ بولغاندىن كېيىن، ئەلبەتتە، لميتون. چوقۇم سىلەر ئۆلىسىلەر سىلەر. مەيتۇن، مەيتۇن. مەيت، نەق شۇ مىنۇتنىڭ ئۆزىدە ئۆلگەن مەيت. مەييىت، تېخى شۇ ۋاقىتتا ياشاۋاتقان، ئەمما ھامىلە بىر كۈن ئۆلىدۇ ئۇ. دېمەك، چوقۇم سىلەر ئاشۇنىڭدىن كېيىن ئەلبەتتە چوقۇم ئۆلىسىلەر. بۇنىڭدىن نېمە ئۈچۈن بۇ يەردە ئىننەكۇم دەپ بۇ يەردە لەمەييىتۇن دەپ، ئىننەكۇم دەپ ئىننە بىلەن تەكىتلەندى. لەمەييىتۇن دەپ بۇ يەردە لام بىلەن ھەم تەكىتلەندى. سەۋەب نېمە ئۈچۈن دېگەندە، ئۇلار خۇددى ئۆلمەيدىغاندەك، ئۇلاردىن شۇنداق بىر خىل ئۆلۈمدىن ۋە ئۆلۈمدىن كېيىنكى ھېساب-نىسابتىن شۇنداق غاپىل، شۇنداق بىر ھېلىقى نېمىدە، پىسقى-پۇجۇر، مۇشۇنداق خىلقى دۇنياغا قاتتىق بېرىلىپ كېتىپ، گۇناھى مەسىيەتكە چۈشۈپ كەتكەندىن كېيىن، مۇشۇنىڭ مەشغۇل بولۇپ كەتكەندىن كېيىن، خۇددى ئۆلمەيدىغاندەك بىر خىل ياشاپ كەتكەن. بۇلاردا دېمەكچى، ئاشۇنداق بىر ئالامەت بولغاچقا، خۇددى ئۆلمەيدىغاندەك، بولمىسا ئۆلىدىغانلىقىنى ئېتىراپ قىلىدۇ ھەر كىم. ھېچقانداق مەيلى مۆمىن بولسۇن، كاپىر بولسۇن، ئۆلۈمنى ئىنكار قىلىدىغان بىرسى يوق. ھەممىسى ئېتىراپ قىلىدۇ. لېكىن ئۇلاردا بىر ئالامەت كۆرۈلگەن. بۇ ئالامەت قايسى دېسە، ئاشۇلارنىڭكى غەپلەت ئۇيقۇسىدا شۇنداق كېتىپ قالغانلىقى. ئۇلارنىڭ شۇنداق گۇناھ مەسىيەت پاتقىقىغىچۇ پېتىپ كەتكەنلىكى. ئاشۇ ئالامەت، ئاشۇ ئالامەت كۆرۈلگەندىن كېيىن، خۇددى بۇلار گەرچە بۇنى ئىنكار قىلمىسىمۇ، ئىنكار قىلىدىغانلارنىڭ ئورنىغا چۈشۈرۈپ، ئەلبەتتە سىلەر ئۆلۈپ كېتىسىلەر. چوقۇم سىلەر مۇشۇ ھاياتتىن كېيىن ئەلبەتتە چوقۇم سىلەر ئۆلىسىلەر دەپ. بولمىسا ئەمەس ئۇلار ھەرقانداق بىر ئادەم، مۆمىن كاپىر بولسۇن، ئۆلۈپ كېتىدىغانلىقىنى نېمە قىلمايدۇ، ئىنكار قىلالمايدۇ. ئاشۇلارنىڭ ھالى خۇددى ئۆلۈمنى ئىنكار قىلغاندەك بىر ئەھۋال، بىر نېمىنى پايدا بەردى-دە. شۇ ۋەجىدىن بۇ يەردە بۇ غەيرىي مۇنكىرنى مۇنكىرنىڭ ئورنىغا چۈشۈرۈپ تۇرۇپ، ئىننە، ئىننەكۇم لەمەييىتۇن دەپ لام بىلەن ۋە ئىن بىلەن تەكىتلەندى، دەيدۇ. ۋە دېدى كىم؟ ھەجەل ئىبن نەزلە ئەل قەيسى. جاء شقيق عارضا رمحه إن بني عمك فيهم رماح دەپ. كەلدى شەقىق دېگەن بىر ئادەم دەيدۇ. شەقىق بىر ئادەم ئىسمى. كۆتەرگەن ھالدا ئۆزىنىڭ نېمىسىنى، نەيزىسىنى. عارضا، تۇغرىقان ھالدا ياكى كۆتەرگەن ھالدا، رافعا رمحه، ئۆزىنىڭ بۇ نەيزىسىنى كاللىسىغا مۇنداق كۆتۈرۈپ كېلىۋەتتى. چوقۇم سېنىڭ تاغاڭنىڭ ئوغۇللىرى، ئاي، تاغاڭنىڭ ئوغۇللىرىنىڭ ئىچىدە نەيزىلەر بار دەپ. إن بني عمك فيهم رماح. خۇددى سەن ئۇلاردا بىر قىلىچ قالقان، بىر نەيزە، ئۇرۇش قوراللىرى يوقتەك، سەن ئۇلاردىن ھېچقانداق بىر خاتىرجەم، شۇنداق ھالەت، خاتىرجەم بولغاندەك شۇنداق كېلىۋاتساڭغۇ. ئۇ سەن ئەگەر ئۇلار بىلەن سەن ئۇرۇش قىلىشقا تەييار بولغان بولساڭ، بۇ نەيزەڭنى كاللاڭغا ئېلىپ، بۇنداق بىخۇد ھالەتتە كەلمىگەن بولاتتىڭ. سەن ناھايىتى تەييارلىقتا بولۇشۇڭ كېرەك. ئۇلار سېنىڭ تاغىلىرىڭنىڭ ئوغۇللىرى، ئاي، ئوغۇللىرىڭنىڭ ئىچىدە نېمە بار؟ نەيزىلەر بار دەپ. خۇددى بىر ئادەم، مەسىلەن، بىر يەرگە ماڭغان بولسا، بىر ھۆكۈمەت ھازىر ئەمەلدارلىرى دەيلى، بىر ماشىنىدا بىر يەرگە كېتىپ قالغان بولسا، ھېلىقى تاپانچا بىر نەرسىلەر بىر سومكىسىغا سېلىپ، مۇنداق تەييار ھېلىقى يېنىغا، ئالدى ئاتقۇدەكلا مۇنداق ھالەتتە تۇرماي، قولدا تۇتۇپ ماڭماي، سومكىغا سېلىپ قويۇپ، چامداننىڭ ئىچىگە سېلىپ قويۇپ قورالنى، مانداق ماڭغاندەك. نېمە ئۈچۈن ئۇنداق ماڭىدۇ دېگەندە، بۇ ئالدىمىزدا ھېچقانداق بىر ئادەم، بىر نەرسە بولمىغاندىكىن خاتىرجەمغۇ دەپ ماڭغانغا ئوخشاش، بۇ يەردە شەقىق دېگەن ئادەممۇ ئۆزىنىڭ نەيزىسىنى بېشىغا كۆتۈرۈپ مۇنداق كېلىۋېتىپتۇ. جاء شقيق عارضا رمحه. كەلدى شەقىق دېگەن ئادەم كۆتەرگەن ھالەتتە ئۆزىنىڭ نەيزىسىنى بېشىغا ئېلىپ مۇنداق. قولىغا رەسمىي ئىككى قولى مۇنداق بەتلەپ تۇرۇپ، مۇنداق كەلمەي، بېشىغا ئېلىپ مۇنداق كېلىپتۇ-دە، ھېچقانداق بىر ئالدىدا بىر خەۋپ-خەتەر، دۈشمەن ئۇ بۇ يوقتەك. دەيدۇ، چوقۇم سېنىڭ تاغىلىرىڭنىڭ ئوغلى، ئۇلارنىڭ ئىچىدە نەيزە بار. ئاشۇ ئادەمنىڭكى قىلىچنى مۇنداق ھېلىقى بەتلەپ رەسمىي مۇنداق راۋۇرۇس مۇنداق تۇتۇپ تۇرمىغانلىقنىڭ ئۆزى، بېشىنى كۆتۈرۈپ مۇنداق ئويناپ كەلگەنلىك، خۇددى بۇ ئادەمنىڭكى ئۇ تاغىلىرىنىڭ ئوغۇللىرىنىڭ ئىچىدە قىلىچ قالقان بىر نەرسە ھېلىقى بارلىقىنى ئىنكار قىلغاننىڭ ئورنىدا چۈشۈرۈپ تۇرۇپ، بۇ يەردە قانداق قىلىندى دېگەندە، إن بني عمك فيهم رماح دەپ بۇ يەردە إن بىلەن تەكىت قىلدى دەيدۇ. وقال تعالى يخاطب منكري وحدانيته. دېمەك، بۇمۇ ھەممىسى يۇقىرىقى خەۋەرنىچۇ زاھىرنىڭ تەلىپىدىن چىققانلىق. ئەگەر زاھىر بولسا، بۇ يەردە بۇنى تەكىتلەش ھاجەتسىز دەيدۇ. ھېچقانداق خەۋەرنىڭ زاھىرى بۇ يەردە بۇ تەكىت قىلىشنى تەلەپ قىلمايدۇ. ئەمما نىڭچۇ دېگەندە، دېدى بەشىنچىدە، ۋە دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، يخاطب منكري وحدانيته. خىتاب قىلغان ھالدا دەيدۇ ئاللا تائالا نېمىگە؟ ئۆزىنىڭ بىرلىك بارلىقىنىچۇ ئىنكار قىلغان مۇلھىدلارغا، كاپىرلارغا خىتاب قىلىپ دەيدۇ، وإلهكم إله واحد. سىلەرنىڭ ئىلاھىڭلار بىر ئىلاھ دەپ. ئاللا بۇ يەردە مەسىلەن بولمىسا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ئىنكار قىلغان بۇ مۇنكىرلار، بۇتقا چوقۇنۇۋاتقان، ئۇ ئاللانىڭ پەيغەمبىرىگە قارشىلىشىۋاتقان، مۇسۇلمانلارنى ئېزىپ، يەنچىپ، چايناۋاتقان، ئاشۇنداق تۇرغان تۇرۇقلۇق، ئاشۇ ئالامەتنىڭ ئۆزى ئىنكار قىلغانلىقىدا، ئاللانىڭ بىرلىكىنى ئىنكار قىلغانلىقى. شۇنداق تۇرغان تۇرۇقلۇق بۇ يەردە، مەسىلەن، بۇ ئىنكار بولغاندىن كېيىن بۇ يەردىچۇ ئاداۋات بىلەن، ئاداۋات تەۋكىد بىلەن كەلمەك لازىم. نورمالدا، مەسىلەن، خەۋەرنىڭ تەقەززاسى شۇ. زاھىرنىڭ تەقەززاسى بۇ يەردە، مەسىلەن، ئاداۋات تەۋكىد بىلەن كېلىش. إن إلهكم إله لواحد دېگەندەك، مەسىلەن. ئەمما بۇ يەردىچۇ ھېچقانداق ئاداۋات تەۋكىدنى كەلتۈرمىدى. چۈنكى نېمە ئۈچۈن دېگەندە، ئاللاھنىڭ بىرلىكىنى تونۇپ، ئاشۇنىڭغىچۇ آمنا وسلمنا دېيىش ئۈچۈن بولغان دەلىل، ھۆججەتلەر، مەسىلەن، مەيلى ئۇ ئافاقى نەپسىيەدە، ئۆزىمىزنىڭكى بەدەن قۇرۇلۇشىمىزدا ۋە ئافاقىل ئالەمىيەدە ۋە پۈتۈن، مەسىلەن، دۇنيا ئەتراپلىرىدا قاراپ باقساق، ھەممىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىك ۋە بارلىق قىلغان دەلىل بىلەن توشاق. دېمەك، بۇ يەردە بۇ تەكىت كەلتۈرۈشچۇ ھاجەت يوق دېمەكچى-دە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىكى ئۈچۈن دەلىل شۇنداق توشاق. قەيەرگىلا، نېمىگىلا قارىسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىكىنى ئۇقتۇرغان دەلىل لىقلا توشاق تۇرغان. ئۇنداق بولغاندىكىن بۇ يەرگىچۇ، بۇ يەردە ئادات تەۋكىد كەلتۈرۈش ھاجەتسىز دەيدۇ. بولمىسا بۇ يەردە بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بىرلىكىنى ئىنكار قىلىدىغان، بۇ مۇنكىر بولغاندىكىن، ئەلۋەتتە كالامنىڭكى تەقەززاسى بۇ يەردە ئاداۋات تەۋكىد كەلتۈرۈش كېرەكتى. لېكىن بۇ يەردە ئاداۋات تەۋكىدتىن ھېچقايسىسىنى كەلتۈرمىدى. وإلهكم إله واحد دەپ ئاداۋات تەۋكىدتىن خالىي كەلتۈرۈلدى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ يەردە نېمە بولغاچقا، بۇنىڭغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىك ۋە بارلىقىنى ئۇقتۇرغان قەرائىن ۋە ئالامەت ۋە دالائىل ناھايىتى كۆپ بولغاچقا. بۇمۇ مۇنداقمۇ كۆپ قىلىپ قالىدۇ. كالام ئۆزىنىڭ تەلىپىدىنچۇ، زاھىرنىڭ تەلىپىدىن، تەقەززاسىدىن خەۋەر مۇنداقمۇ چىقىدۇ دەيدۇ. بەس قاچان، قانداق بولىدۇ؟ تەۋكىد تەلەپ قىلىدىغان يەردە تەۋكىدسىزمۇ كېلىدۇ دەيدۇ. مەسىلەن، ئالتىنچىسى، الجهل ضار دەپتۇ-دە، تقوله لمن ينكر ضرر الجهل. الجهل ضار دەپتۇ. دەيسەن، بۇ الجهل ضار دېگەن گەپنى بىر كىشى چۈنكى ئىنكار قىلىدۇ، بۇ بىلىمسىزلىكنىڭ زەرىرىنى ئىنكار قىلغان ئادەمگە دەيسەن. ئۇ بەزى دەيدىكەن-دە، مەن بىلىمسىزلىك ناھايىتى زىيانلىق دېسە، بەزى ئادەم، ياقا، بىلىمسىزلىك زەرەر قىلامدۇ؟ نىيىتىڭنى توغرا تۇتساڭ، ئوقۇمىساڭمۇ، بىر نەرسىنى بىلمىسەڭ بولىدۇ دەپ. مەسىلەن، بۇنىڭ ئۆزى نېمە دېگەندە، بۇ يەردە بۇ يەردە بۇ ئىنكار قىپتۇ مانا. بۇ جەھلنىڭ زەرىرىنى ئىنكار قىپتۇ. ئىنكار قىلغاندىن كېيىن بۇ يەردە قانداق كەلتۈرۈش كېرەكتى؟ ئىنكار بۇ يەردە ئاداۋات تەۋكىدنى كەلتۈرۈش ۋاجىپتى. إن الجهل لضار دېگەندەك، مەسىلەن. ئەمما ئۇنداق كەلمىدى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ يەردە قارائىن ۋە نۇرغۇن دالائىل كۆپ. بۇنىڭغا بىلىمسىزلىك نەقەدەر زەرەر ئىكەنلىكىگە قەرىنە جىق. ئۇ قەرىنىنىڭ جەھىتىدىن بۇ يەرگىچۇ ئاداۋات تەۋكىد كەلتۈرۈلمىدى دەيدۇ. شۇڭلاشقا بۇ دۇنيادا ھەممە دۆلەتلەردە، ھەممە شەھەر، رايون، يېزا، قىشلاقنى تارتىپ، مەدارىس ۋە مەكتەپلەر ۋە ئۇنىۋېرسىتېتلار قۇرۇلغانلىقىنىڭ سەۋەبى شۇ. جەھىلدىن، زەرەردىن ئىبارەت جەھىلدىن قۇتۇلىمىز دەپ. دېمەك، جەھىل زەرەر، ئۇ ھەممە ئادەم بىلىدۇ، ئوچۇق مەسىلىلەر. ئۇنىڭ دەلىل قارائىنى كۆپ بولغاچقا، ۋە بۇ يەردە ئاداۋات تەۋكىدنى كەلتۈرۈش ھاجەتسىز. شۇڭا ئادات كەلتۈرۈلمىدى. زاھىرنىڭ تەلىپى بولسا، بۇنىڭغا قانداق قىلىش كېرەكتى؟ بۇ جەھلنىڭ زەرىرىنى ئىنكار قىلغاندىن كېيىن، ئىنكار بولغان يەردىچۇ، ئۇ تەلەپ ئاداۋات تەۋكىد كەلتۈرۈلۈشى كېرەكتى. لېكىن بۇ يەردە كەلتۈرۈلمىدى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ قارائىن، نۇرغۇن ئەدىللە زاھىرەنىڭ جەھىتىدىن دەيدۇ. خوش، بۇنىڭ ئەمدى تۆۋەندە بەھسىنى كۆرەيلى. البحث. عرفنا في الباب السابق أن المخاطب إن كان خالي الذهن ألقي إليه الخبر غير مؤكد، وإن كان مترددا في مضمون الخبر طالبا معرفته حسن توكيده له، وإن كان منكرا وجب التوكيد، وإلقاء الكلام على هذا النمط هو ما يقتضيه الظاهر، وقد توجد اعتبارات تدعو إلى مخالفة هذا الظاهر نشرحها فيما يأتي. يۇقىرىقى بابتا تونۇدۇق. ھەقىقەتەن بىر مۇخاتەپ، مۇخاتەپنىڭچۇ زېھنى خالىي بولغان بولسا، ئەگەر ئۇ مۇخاتەپ زېھنى خالىي بوپتۇ، تەرەددۇت، تەشۋىش، ئۇ بۇنىڭ سىپىركەن، كاللىسى ئاقلا، ھېچقانداق بىر نەرسە يوق. پالانى ئىمتىھاندا ئۆتتى دېگەندەكلىكلا، مەسىلەن، ھېچقانداق تەرەددۇت، بىر نەرسە يوق. ئۇنىڭ ئۈچۈن خەۋەرنى ئۇ ۋاقىتتا قانداق قىلىنىدۇ؟ تەكىتسىز تاشلىنىدۇ، تەكىتسىز كەلتۈرۈلىدۇ. ألقي إليه الخبر غير مؤكد. خەۋەرنىچۇ تەكىت قىلماسلىقتىنلا ئۇنىڭغا كەلتۈرۈلىدۇ، تاشلىنىدۇ دەيدۇ. ئەگەر ئۇ خەۋەرنىڭ بۇ مەزمۇنى ئۇقۇمىدا سەل مۇتەرەددىت بولۇپ قېلىپ، ئىككىلىنىپ قېلىپ قالسىچۇ، ئۇ خەۋەرنىڭكى مەرىپىتىنى تەلەپ قىلغان ھالدا قانداقراقتۇ بۇ؟ قايسى شەكىلدە بولىدىغاندۇ بۇ دېگەندەك، ئۇنىڭ مەرىپىتىنى، بۇنى بىلىشنى تەلەپ قىلغان ھالدا خەۋەرنىڭ مەزمۇنىدا سەل تەرەددۇت بولۇپ قېلىپ قالسىچۇ، ئۇ خەۋەرنى تەكىتلەش حسن توكيد. ناھايىتى ياخشى بولىدۇ. ئەمما ۋاجىپ بولغان ئىش يوق. مۇنكىر ئىنكار قىلغاندا ۋاجىپ بولىدۇ. ئەمما بۇنىڭ مەزمۇنى تەرەددۇت بولۇپ قالغاچقا، بۇ خەۋەرنى شۇ تەكىتلەش گۈزەل بولىدۇ. ئەگەر بۇ مۇخاتەپ مۇنكىر بولۇپ قېلىپ قالسا، بۇ خەۋەرنى شۇ تەكىتلەش ۋاجىپ دەيدۇ. كالامنى مۇشۇ سۈرەت ئۈستىدە تاشلاش، ئۇ زاھىرنىڭ تەلىپى شۇ دەيدۇ. قايسى زېھنى خالىي بولغان بولسا، تەكىتتىن خالىي كەلتۈرۈش، مۇتەرەددىت بولغان بولسا، تەكىتلەن كەلتۈرۈش ناھايىتى مۇستەھسەن ۋە مۇستەھەب ۋە مۇستەھسەن بولىدىغانلىقى، ئەۋزەل بولىدىغانلىقى. ئەگەر مۇخاتەپ ئۇنىڭدا ئىنكار قىلغان بولسا، كالامنى تەكىتلەن كەلتۈرۈشنىڭ ۋاجىپلىقى. بۇ زاھىرنىڭ تەلىپى مۇشۇ دەيدۇ. كالامنى تاشلاش مۇشۇ ئۇسلۇبتا. ئۇ بىر نەرسە تەلەپ قىلىدۇ، زاھىر تەلەپ قىلغان نەرسە شۇ دەيدۇ. ۋە بەزى تېپىلىدۇ ئەمدى باشقا ۋە باشقا ئېتىباراتلارمۇ دەيدۇ. قايسى ئىپتىدائىي، تەلەبىي ۋە ئىنكارىيدىن باشقا ئېتىباراتلارمۇ بار. ئۇنى بىز قانداق قىلىمىز؟ تۆۋەندە شەرھلەپ كۆرىمىز دەيدۇ. مەسىلەن، انظر إلى المثال الأول تجد المخاطب خالي الذهن من الحكم الخاص بالظالمين، وكان مقتضى الظاهر على هذا أن يلقى إليه الخبر غير مؤكد، لكن الآية الشريفة جاءت بالتوكيد، فما سبب خروجها عن مقتضى الظاهر؟ السبب أن الله سبحانه وتعالى لما نهى نوحا عن مخاطبته في شأن مخالفيه دفعه ذلك إلى التطلع إلى ما سيصيبهم، فنزل لذلك منزلة السائل المتردد، أحكم عليهم بالإغراق أم لا؟ عذرا، أحكم عليهم بالإغراق أم لا؟ فأجيب بقوله: إنهم مغرقون. ئەسلى كالامدا، خەبەردە يا ئىپتىدائىي، يا تەلەبىي، يا ئىنكارىي بولۇش. ئەمما بەزى ۋاقىتتا ئۇنداق بولماي، بۇنىڭ سىرتىغا چىقىپ كېتىپ قالغان ئىش بولۇپ قالىدۇ دەيدۇ. قاراپ بېقىڭ دەيدۇ. قانداق دېگەندە، بىرىنچى مىسال قارىساق، ئايەت كەرىمىدىكى «ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون» دېگەن مۇشۇ ئايەت كەرىمىدە ھەقىقەتەن مۇخاتەپنىڭكى بۇچۇ زېھنى خالىي ئىكەنلىكىنى تاپىمىز. ئۇلار ھەققىدە ھېچقانداق خىتاب قىلمىغىن دېدى، زېھنى خالىي مۇخاتەپ نۇھ ئەلەيھىسسالامنىڭ بۇنىڭدا. بۇ زالىملارغا خاس بىر ھۆكۈمدىن زېھنى خالىي ئىكەنلىكىنى بۇنىڭدا نېمە قىلدۇق؟ بۇنى بايقىدۇق دەيدۇ. تاپىسەن مۇخاتەپنى زېھنى خالىي تاپىسەن ھۆكۈمدىن ھېچقانداق. بۇ زالىملارغا خاس ھۆكۈمدىنچۇ، زېھنى خالىي تاپىسەن. بولدى، بۇ زاھىرنىڭ تەلىپى، بۇنىڭغا بىنائەن بۇ خەۋەرنىچۇ تەكىتسىز كەلتۈرۈش زاھىرنىڭ تەلىپى شۇ. «إنهم مغرقون» دەپ «إن»نى كەلتۈرمەسلىك، بۇ يەردە زاھىرنىڭ تەلىپى شۇ. لېكىن ئايەت كەرىمە كەلدى تەۋكىد بىلەن، نېمە دەپ؟ «إنهم مغرقون» دەپ تەۋكىد بىلەن كەلدى. بۇنىڭكى ئايەت كەرىمىنىڭچۇ زاھىرنىڭ تەلىپىدىن چىقىشىنىڭ سەۋەبى نېمە دېگەندە، سەۋەب بولسا، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نۇھ ئەلەيھىسسالامنى، ئۇ نۇھ ئەلەيھىسسالام بىلەنچۇ قارشىلاشقۇچىلار ھەققىدە، ئۇ نۇھ ئەلەيھىسسالامنىڭ خىتاب قىلىشىدىن توسقان چاغدا، «ولا تخاطبني» دەپ توسقان چاغدا، ئاشۇ زالىملار ھەققىدىچۇ خىتاب قىلىشنى توسقان چاغدا، ئىتتىدە نۇھ ئەلەيھىسسالامنى ئاشۇ نېمە؟ ئىتتىدە نۇھ ئەلەيھىسسالامنى ئاش ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئاش خىتابى نېمىگە دېسە، ئۇلارغا يېتىدىغان نەرسىگە تەتەللۇ قىلىپ، مۇشۇنى كۆز تىكىشكە، ۋاي، بۇلار قانداق مۇسىبەت يېتە، قايسى شەكىلدە، قانداق ھالاك بولا دېگەندەك. شۇنىڭ چۈشۈرۈلدى-دە، ئاشۇ جەھەتتىن، ئۇ نۇھ ئەلەيھىسسالامنىچۇ چۈشۈرۈلدى، ئاشۇ جەھەتتىن بىر ئىككىلىنىپ قالغان، بىر سائىل، بىر مۇشۇ مۇنداق بولامۇ، ئانداق بولامۇ دەپ سوراپ، ئەل مۇتەرەددىد، سائىل مۇتەرەددىدنىڭ ئورنىغا چۈشۈرۈلدى نۇھ ئەلەيھىسسالام دەيدۇ. قانداق زۇلۇم يېتە، نېمىگە، قانداق بىر ھالاكەت، قانداق بىر ۋەيرانچىلىق يېتە، ئۇ دېگەندەك سائىل مۇتەرەددىدنىڭ ئورنىغا چۈشۈرۈلدى نۇھ ئەلەيھىسسالامنى. يا ئۇلارغا أحكم عليهم بالإغراق أم لا؟ ئۇلارغا ئىغراق بىلەن ھۆكۈم قىلىندىمۇ؟ ياكى باشقا بىر ۋەيرانچىلىق، باشقا بىر ئاپەتلەر بىلەن، باشقا بىر غەزەپلەر بىلەن ھۆكۈم قىلىندىمۇ دېگەندەك، نۇھ ئەلەيھىسسالامنىچۇ بىر تەرەددۇت قىلغۇچىنىڭ ئورنىغا چۈشۈرۈلدى. شۇ سەۋەبلىك تۆۋەنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى قەۋلى بىلەن جاۋاب بېرىلدىكى، «إنهم مغرقون»، چوقۇم ئۇلار توپان، سۇ ئاپىتى بىلەن، توپان بىلەنچۇ ھەممىسى ئاغدۇرۇلۇپ تاشلانغۇچىدۇر، ئاختۇرۇلغۇچىدۇر، غەرق قىلىنغۇچىدۇر دەپ. نۇھ ئەلەيھىسسالام ئۇنى ئىنكار قىلمىغان. پەقەتلىكلا تەرەددۇت بولغاندا ئۇلارغا غەرق بىلەن ھۆكۈم قىلىندىمۇ ياكى باشقا ئۇسلۇبلار بىلەن، باشقا بىر غەزەپ، ئاپەتلەر بىلەن ئۇلارغا ھۆكۈم قىلىندىمۇ دېگەندەك. مۇشۇ تەرەپنى كۆزىتىپ، بۇ نۇھ ئەلەيھىسسالامچۇ سائىل مۇتەرەددىدنىڭ ئورنىغا چۈشۈرۈلۈپ، ئانىڭدىن كېيىن تۆۋەنكى «إن» بىلەن تەكىتلەنگەن بۇ نېمە بىلەنچۇ، «إنهم مغرقون» دېگەن بۇ ئايەت بىلەن جاۋاب بېرىلدى دەيدۇ. دېمەك، بۇنىڭدا مانا ئەسلى بۇ نېمە بولۇشى كېرەكتى؟ ئىپتىدائىي بولغاندىن كېيىن ئايەت، بۇنىڭدا زېھنى خالىي بولغاندىن كېيىن نېمە بولۇشى كېرەكتى؟ تەكىتسىز كېلىشى كېرەكتى. بەزى مۇنداق، بەزى بىر ئېتىباراتلارنىڭ جەھىتىدىن زاھىرنىڭ نېمىسىچۇ، تەلىپىنىڭ سىرتىغا چىقىشى بولۇپ قالىدۇ خەۋەر دەيدۇ. وكذلك الحال في المثال الثاني، فإن المخاطب خالي الذهن من الحكم الذي تضمنه قوله تعالى: إن النفس لأمارة بالسوء، غير أن هذا الحكم لما كان مسبوقا بجملة أخرى وهي قوله تعالى: وما أبرئ نفسي، وهي تشير إلى أن النفس محكوم عليها بشيء غير محبوب، أصبح المخاطب مستشرفا متطلعا إلى نوع هذا الحكم، فنزل من أجل ذلك منزلة الطالب المتردد، وألقي إليه الخبر مؤكدا. شۇنىڭغا ئوخشاش ئىككىنچى مىسالدىكى كۆرۈنۈش، ئەھۋالمۇ ئاشۇنىڭغا ئوخشاش. وما أبرئ إن النفس لأمارة بالسوء دېگەن، بۇنىڭدا كۆرۈنۈشمۇ ئاشۇ. شۇنىڭغا ئوخشاش ئىش، ئەھۋال ئىككىنچى مىسالدا شۇ. ھەقىقەتەن مۇخاتەپ ھۆكۈمدىنچۇ زېھنى خالىي. كى ئۆز ئىچىگە ئالغاندا بۇ ھۆكۈمنى ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ إن النفس لأمارة بالسوء دېگەن بۇ سۆزى ئۆز ئىچىگە ئالغان ھۆكۈمدىنچۇ مۇخاتەپنىڭ زېھنى خالىيتتى. لېكىن بۇ ھۆكۈم يەنە بىر جۈملىگە مەسبۇق بولدى-دە. بۇ ھۆكۈمچۇ إن النفس لأمارة بالسوء، إن النفس لأمارة بالسوء دېگەن بۇ جۈملىگىچۇ نېمە بولدى؟ مەسبۇق بولدى. يەنى مەسبۇق دېگەن ھېلىقى كەينىدە قالغان، سابىق ئالدىدا بولغان، مەسبۇق كەينىدە قالغان. يەنى يەنە بىر جۈملىنىڭ كەينىدە كەلدى دېمەكچى-دە. قايسى ئۇ؟ وما أبرئ نفسي دېگەن جۈملىنىڭ كەينىدە كەلدى. ئۇ بولسىمۇ يەنە بىر جۈملە قايسى؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا وما أبرئ نفسي دېگەن جۈملە. مۇشۇ جۈملىنىڭ كەينىدە كەلدى بۇ. قايسى؟ إن النفس لأمارة بالسوء دېگەن بۇ جۈملە. بۇ ئەمدى ئىشارەت قىلىدۇ. شۇنى ئىشارەت قىلدىكى، چوقۇم بىر نەپسىكى ھۆكۈم قىلىنغان ئۇ نەپسىگە، بىر نەرسىدىن ھۆكۈم قىلىنغان بىر نەپس، ئۇ نېمە؟ غەير مەھبۇب. ئۇ نەپسىكى ھۆكۈم قىلىنغان، ئۇ نەپسىگە بىر نەرسىدىن ھۆكۈم قىلىنغان بىر نەپس، ئۇ سۆيۈملۈك ئەمەس. نەپسىگە مانداق ھەر ياڭزا ھەر خىل ئىشلارغا بۇيرۇيدۇ. دېگەندىن كېيىن ئۆرۈلدە بۇ يەردە مۇخاتەپ، بۇچۇ مۇستەشرىپ، مۇتەتەللىئ إلى نوع هذا الحكم، مۇشۇ ھۆكۈمنىڭكى تۈرىگە مۇنداق كۆزىتىشكە باشلىدى، كۆزىتىش كۆرۈلدى. بۇ قانداق بۇ نەپسنىڭكى، بۇ رول نېمىدۇ؟ بۇنىڭكى خىسلىتى، مەسىلەن، قانداق نەرسىگە بۇيرۇيدىغان دېگەندەك. شۇ سەۋەبلىك چۈشۈرۈلدى. ئۇ نېمىنى، ئۇ مۇخاتەپنىچۇ تالىبىل مۇتەرەددىدنىڭ ئورنىغا چۈشۈرۈلدى. تالىب ئەل مۇتەرەددىدنىڭ ئورنىغا چۈشۈرۈلۈپ، بىر تەلەپ قىلغۇچى ئىككىلىنىپ قالغان. مانا بىر تەلەپ قىلغۇچىنىڭ ئورنىغا چۈشۈرۈلۈپ، بۇنىڭ خەۋەرنىچۇ تەكىتلىنىپ كەلتۈرۈلدىكى، إن النفس لأمارة بالسوء دەپ تەكىتلەنىپ كەلتۈرۈلدى دەيدۇ. انظر إلى المثال الثالث تجد المخاطبين غير منكرين الحكم الذي تضمنه قوله تعالى: ثم إنكم بعد ذلك لميتون. فما السبب إذن في إلقاء الخبر إليهم مؤكدا؟ السبب ظهور أمارات الإنكار عليهم، فإن غفلتهم عن الموت وعدم استعدادهم له بالعمل الصالح يعدان من علامات الإنكار، ومن أجل ذلك نزلوا منزلة المنكرين وألقي إليهم الخبر مؤكدا بمؤكدين. ئۈچىنچى مىسال قاراپ باققىن دەيدۇ. ثم إنكم بعد ذلك لميتون دېگەن مىسال قاراپ باقساق، قاراپ باققىن ئۈچىنچى مىسالغا. تاپىسەن مۇخاتەپلەرنىڭ ھەممىسىنى. إنكم، مانا. إنكم دېگەن مۇخاتەپلەرنىڭ ھەممىسىنى بۇ ئىنكار قىلغۇچى ئەمەس. ثم إنكم، چوقۇم سىلەر. ئەلبەتتە، مۇ ھايات دۇنيانىڭ مۇشۇ مەلۇم چەكلىك ۋاقىتتىن كېيىن ئەلبەتتە ئۆلىسىلەر دە. مۇخاتەپنىڭ ھېچقايسىسى بۇنىڭدا بۇ نېمە ئەمەس. تاپسا مۇخاتەپلەرنىڭ ھەممىسى ھېچقايسى بۇ ھۆكۈمنى شۇ ئىنكار قىلغۇچى ئەمەس. ثم إنكم بعد ذلك لميتون دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ سۆزى ئۆز ئىچىگە ئالغان ھۆكۈمنى ھېچقانداق ئادەملا بولسا، مەيلى مۇئمىن كاپىرلار بولسۇن، باشقا تائىپە بولسۇن، ھېچقايسى ئىنكار قىلغۇچى ئەمەس بولمىسا. ئەمما بۇ يەردە تەكىت كەلتۈرۈلدى. إنكم لميتون دەپ، إن بىلەن، لام بىلەن. سەۋەب نېمە بۇ ۋاقىتتا دېسە، فما السبب إذن، بۇ ۋاقىت سەۋەب خەۋەرنى ئۇلارغا بۇ تەكىتلەنگەن ھالدا ئوتتۇرىغا تاشلاشتا، خەۋەرنى ئۇلارغا شۇ تەكىتلەنگەن ھالدا ئوتتۇرىغا قويۇش سەۋەب نېمە دېسە، السبب ظهور أمارات الإنكار عليه. سەۋەب ئۇلارنىڭ ئۈستىدىچۇ بۇ ئىنكارنىڭ ئالامىتىنىڭ ئاشكارا بولغانلىقى، ئۇلارنىڭ پۇسۇق-پۇجۇرغا توشۇپ كەتكەنلىكى، ھەر خىل بۇ دۇنياغا ھېچقانداق بىر ئۆلمەيدىغاندەك، مۇنداق بىر بۇ دۇنيا قىزىقىپ كېتىپ قالغانلىقى، دۇنياغا يۈزلىنىپ كېتىپ قالغانلىقى مۇشۇ دەيدۇ. مۇشۇ جەھەتتىن ۋە چوقۇم ئۇلارنىڭ غەپلەتتە قېلىشى ئۆلۈمدىن ۋە ئۇ ئۆلۈم ئۈچۈن ياخشى ئەمەللەر تەييارلىقسىز بولغانلىقى سانىلىدۇ، بۇ ئىككىسىنچى ئىنكارنىڭ ئالامىتى دەپ سانالدى دەيدۇ. قايسى؟ ئۆلۈمدىن غەپلەتتە قېلىپ قالغانلىق ۋە ئۆلۈم ئۈچۈن ياخشى ئەمەللەر بىلەن تەييارلىق قىلالماسلىق، تەييارلىق قىلماسلىق، بۇ ئىككىسىنى ئىنكارنىڭ ئالامىتى دەپ سانالدى. گەرچە ئىنكار قىلىدىغان بىر كىم بولمىسىمۇ، ئىنكار بولمىسىمۇ، بۇ ئاشۇنداق غەپلەتكە كېچىپ كېتىپ قالغانلىقى، غەپلەت ئۇيقۇسىدىن كېتىپ قالغانلىقى، دۇنياغا شۇ قەدەر بېرىلىپ كېتىپ قالغانلىقى، بۇلارنىڭ ھەممىسىچۇ نېمە دېسە، ئىنكارنىڭ ئالامەتلىرىدىن دەپ سانالغان بولدى. شۇ ۋەجىدىن قانداق قىلىندى؟ ومن أجل ذلك. شۇ ۋەجىدىن چۈشۈرۈلدى بۇلارنى. بۇ مۇخاتەبىنلارنىچۇ مۇنكىرنىڭ ئورنىغا چۈشۈرۈلدى. گەرچە ئۇلار مۇنكىر بولمىسىمۇ، مۇنكىرنىڭ ئورنىغا چۈشۈرۈلدى. ئاشۇلارنىڭكى قىلمىش، ھەرىكەت، ئەپئالىنىڭكى ئۆلۈمدىن غەپلەت بولۇپ، ئۆلۈمگىچۇ ياخشى ئەمەللەر بىلەن تەييارلىقى بولمىغانلىقىنىڭ ئۆزى تۈپەيلىك ئۇلارنى خۇددى ئۇلار ئىنكار قىلمىسۇن، ئىنكار قىلغانلارنىڭ ئورنىغا چۈشۈرۈلدى. شۇ سەۋەبلىك ئۇلارغىچۇ بۇ خەۋەرنى ئىككى تەكىت قىلغۇچى بىلەن تەكىتلىنىپ چۈشۈرۈلدى، تاشلاندى دەيدۇ. إنكم ثم إنكم بعد ذلك لميتون دەپ. وكذلك الحال في قول حجل بن نضلة، فإن شقيقا لا ينكر رماح بني عمه، ولكن مجيئه عارضا رمحه من غير تهيؤ للقتال ولا استعداد له دليل على عدم اكتراسه، وعلى أنه يعتقد أن بني عمه عزل لا سلاح معهم، فلذلك أنزل منزلة المنكر، فأكد له الخبر وخوطب خطاب المنكر، فقيل له: إن بني عمك فيهم رماح. شۇڭا شۇ ئەھۋال بۇ ھەجىل ئىبنى نەزلەنىڭ سۆزىدە دەيدۇ. ھەجىل ئىبنى نەزلەنىڭ سۆزىدە. ھەجەل ئىبنى نەزلەنىڭ سۆزىدە. بۇ فإن شقيقا، چوقۇم شەقىق دېگەن ئادەم، بولمىسا ئۆزىنىڭ تاغىسىنىڭ ئوغۇللىرىنىڭكى بۇ نەيزىسىنىڭ بارلىقىنى، قىلىچ قالقان نەيزە ئۇرۇش قوراللىقىنىڭ بارلىقىنى ئىنكار قىلمايتتى. لېكىن ئۇ ئادەمنىڭچۇ بۇ ئۆزىنىڭ نەيزىسىنىچۇ كۆتۈرۈپ كەلگەنلىكى من غير تهيؤ للقتال، ئۇرۇشقىچۇ تەييارلىقسىز. ولا استعداد له، ئۇرۇشقا ھېچقانداق تەييارلىق قىلماستىن، مۇنداق بىر نەيزىنى رەسمىي تىك تۇتۇپ، جانلىق تۇتۇپ، مۇنداق قىلماي، ئويناپ، مۇنداق بېشىغا مۇنداق كۆتۈرۈپ كەلگەنلىكى، بۇ بىر دەلىل بولدى. ئۇ ئادەمنىڭكى ئۇ نېمىگىچۇ پەرۋا قىلمىغانلىقىغا. ئۇ ھېلىقى تاغىسىنىڭ ئوغلىنىڭكى نەيزىسىنىڭ بارلىقىغا پەرۋا قىلمىغانلىقى بولدى. ئادەم ئىكتىراس ئىكەنچۇ، ئېھتىمام بۆلمىگەنلىكى، پەرۋا قىلمىغانلىقى دەلىل. ۋە شۇنىڭ دەلىلكى، چوقۇم بۇ شەقىق دېگەن ئادەم ئېتىقاد قىلدى. شۇنى ئېتىقاد قىلدى، چوقۇم ئۆزىنىڭ تاغىلىرىنىڭ ئوغۇللىرىچۇ ئۇززەل ياكى عزل، قورالسىز. لا سلاح معهم، ھېچقانداق ئۇلاردا قورال يوق دەپ، شۇڭا مۇنداق بېشىغا ئېلىپ ئوينىتىپ، مۇنداق كەلدى، قىلىچنى نەيزىنى مۇنداق رەسمىي قارىتىپ، دۈشمەن تەرىپىگە مۇنداق تۇتۇپ كەلمەي، پۇلان ئىشتى مۇنداق بىخۇد ھالەتتە كەلگەنلىكنىڭ ئۆزىنى نېمە قىلىندى؟ بۇ بىر ئىنكارنىڭ ئالامەتلىرىدىن بولغان بىر ئىنكارنىڭ ئورنىغا چۈشۈرۈلدى بۇ شەقىقنى. مۇشۇ جەھەتتىن چۈشۈرۈلدى بۇ شەقىق ئادەمنىڭ مۇنكىرنىڭ ئورنىدا. ئۇ ۋەجىدىن بۇ خەۋەرنىچۇ تەكىت قىلىندىكى، إن بني عمك فيهم رماح دەپ إن بىلەن تەكىت قىلىندى دەيدۇ. خىتاب قىلىندى بۇ، نۇڭغۇچۇ مۇنكىر خىتاب قىلغاندەك خىتاب قىلدى. بولمىسا ئۇ ئادەم ئىنكار قىلمايدۇ ئۇنى. ئۇ تاغىلىرىنىڭ ئوغۇللىرىنىڭ ئىچىدە قورالنىڭ بارلىقىنىچۇ ئىنكار قىلمايدۇ. شۇ سەۋەبلىك دېيىلدى ئۇنىڭغا نېمە دەپ؟ إن بني عمك فيهم رماح دەپ، بۇ يەردە قانداق قىلىندى؟ تەكىتلەپ كەلتۈرۈلدى دەيدۇ. انظر إلى المثال الخامس ترى أن الله سبحانه وتعالى يخاطب المنكرين الذين يجحدون وحدانيته، ولكنه ألقى إليهم الخبر خاليا من التوكيد كما يلقى لغير المنكرين، فقال: وإلهكم إله واحد. فما وجه ذلك؟ الوجه أن بين أيدي هؤلاء من البراهين الساطعة والحجج القاطعة ما لو تأملوه لوجدوا فيه نهاية الإقناع، ولذلك لم يقم الله لهذا الإنكار وزنا ولم يعتد به في توجيه الخطاب إليهم. بەشىنچى مىسالغا قاراپ باقساڭ دەيدۇ. وإلهكم إله واحد دېگەن مۇشۇ مىسالغا قاراپ باقساڭ، ئايەت كەرىمدىكى. كۆرسەن ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ بۇ ئۆزىنىڭكى ۋەھدانىيىتىنى ئىنكار قىلغۇچىلارغا خىتاب قىلىپ نېمە دەيدۇ؟ وإلهكم إله واحد، خۇدايىڭلار بىر دەپ مانا دەيدۇ. ھېچقانداق تەكىتسىز. لېكىن بۇ يەردە شۇ خەۋەرنى تەۋكىدتىن خالىي ھالدا كەلتۈرۈلدى. قانداقكى، مەسىلەن، كەلتۈرۈلگەندەك، قانداقكى، مەسىلەن، خۇددى ئىنكار قىلمايدىغان ئادەمگە كەلتۈرگەنگە ئوخشاشلاملا، ئىنكارسىز، تەۋكىدسىزلا كەلتۈرۈلدى خەۋەرنى دېدى. خالىي، تەۋكىدتىن خالىي كەلتۈرۈلدى. خۇددى غەيرىي مۇنكىرگە كەلتۈرگەندەك. دېدى نېمە دەپ؟ وإلهكم إله واحد دەپ. بۇنىڭ سەۋەبى نېمە دېگەندە، بۇنىڭ سەۋەبى چوقۇم ئاشۇ مۇنكىرلەرنىڭ ئالدىدا پارلاق شۇنداق ھۆججەت، دەلىل، پاكىتلاردىن بار-دە، ۋە كەسكىن ھۆججەتلەر بار. ما لو تأملوه، ئازغىنا بىر كاللىنى ئىشلىتىپ، ئازراقلا ئويلىسىدى ئۇلار، ئەلۋەتتە ئۇنىڭچۇ نهاية الإقناع، ئەڭ چېكىگە يەتكەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىكىنىڭكى قەتئىي ئىكەنلىكىگىچۇ ئەڭ چېكىگە يەتكەن بىر قانائەتكە ئېرىشكەن بولاتتى، قانائەتنى تاپقان بولاتتى دەيدۇ. ئازغىنا بىر كاللىنى ئىشلەتسىلە. مۇشۇ جەھەتتىن مۇشۇ نۇرغۇن پارلاق ھۆججەت، دەلىل، پاكىت، مۇنداق ناھايىتى جىق بولغاچقا، بۇ يەردە بۇ تەكىت كەلتۈرۈش ھاجەتسىز دەپ قاراپ تۇرۇپ، بۇ يەردە تەكىتنىڭ خالىي كەلتۈرۈلدى. مۇشۇ جەھەتتىن تۇرغۇزمىدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئىنكارغىچۇ ۋەزنەن، يەنى ھېچقانداق بىر قىممەت، ۋەزنەن، ئەي، قىممەت، قىممەتنى تۇرغۇزمىدى. ۋە بۇ نېمىنىچۇ، بۇ ئىنكارنىچۇ، ئۇلارغا خىتاب قىلىش جەريانىدا، خىتابقا تەۋجىھ قىلىش جەريانىدا بۇ ئىنكارنى ھەم قاتارغا ئالمىدى. ئازغىنە كاللىنى ئىشلەتسە، بۇلار بۇ گاڭۋاشلىقىدىن قايتىپ، ھەققە، يەنى ۋەھدانىيەتنى، شۇنىڭغا مۇۋەپپەق بولىدۇ دېگەندەك قاراپ ئۇلارغا وإلهكم إله واحد دەپ تەۋكىدسىز كەلتۈردى. دېمەك، مۇشۇنىڭغا ئوخشاش زاھىرنىڭ تەلۋەسى بۇ ئىنكار بولغاندىكىن، ئىنكار يەردە زاھىرنىڭ تەقەززاسى، بۇنىڭغا تەۋكىد كەلتۈرۈش ۋاجىپتۇ-دە، بىردىن جىق، ئىككى، ئۈچ تەۋكىدلەر بىلەن. ئەمما بۇ يەردە ھېچقانداق تەۋكىدنى كەلتۈرمىدى. بەزى خەۋەرچۇ زاھىرنىڭ تەلىپىدىن مۇشۇنىڭغا ئوخشاش ھېكمەتلەرنىڭ جەھىتىدىن چىقىدىغان ئىشمۇ بار دەيدۇ. وكذلك الحال في المثال الأخير، فإن لدى المخاطب من الدلائل على ضرر الجهل ما لو تأمله لارتدع عن إنكاره، ولذلك ألقي إليه الخبر خاليا من التوكيد دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش ئاخىرقى مىسالدىكىمۇ ئەھۋال شۇ. قايسى؟ الجهل ضار دېگەن مۇشۇ مىسالدا ئەھۋال ئاشۇ ئوخشاش. چوقۇم مۇخاتەپتە، مۇخاتەپنىڭ قارىشىدا، فإن لدى المخاطب من الدلائل على ضرر الجهل. بۇ بىلىمسىزلىكنىڭكى زىيىنىنىڭ نەقەدەر جىق ئىكەنلىكىگە نۇرغۇن دەلىللەر بار مۇخاتەپتە دەيدۇ. ئۇنى ئاشۇ مۇخاتەپ ئازراق بىر كاللىنى ئىشلىتىپ، ئازراق ئويلىسا، ما لو تأمله لارتدع إنكار. ئۆزىنىڭ ئىنكارىدىن قايتىدۇ بۇ. شۇ توختايدۇ. ھە، بۇ راست بىلىمسىزلىك زىيانكەن دەيدۇ. ئازراق كاللىنى ئىشلەتسە. ھە، مۇشۇ جەھەتتىن بۇنىڭچۇ خەۋەرنى تەۋكىدتىن خالىي كەلتۈرۈلدى دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىن كۆرۈنۈشتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.